يلا يلا بينا، يلا راح الحال علينا، هيا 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 بينا، عجايب تستنى فينا. نكتب نقرا نسمع ونشوف الأرقام والحروف، نمرح نلعب يا أطفال بالألوان وبالأشكال. ألف بتا ألف بتا، أين كيف متى نحتاج ألف بتا؟ ألف بتا ألف بتا، لما كيف متى نعرف ألف بتا؟ هيا نروحو القمر. أنا ثاني روح معك قطوس. لا، أنت تخرج عن المسافرين. مفارسين؟ مسافرين. واش ندير أنا؟ أنت لازم تخلص. ما عنديش دراهم. ما أنا ما تروحش معنا. الأولاد راكم هنايا وانا راني هنايا وانتم راكم لهيه. مرحبا بابا بكم. حكيم حكيم، فكرون ما خلونيش نروح معاهم القمر. لازم يخلص. لازم يخلص؟ ايه. واذا ما خلصش ما يروحش معنا. بصح راكي نسيتي حاجة، هو راه وزير تاع القمر، هو اللي يعرف الطريق، بلا به هو تتودروا. ايه اني وزير تاع القمر. لا هو وزير؟ لا هو فكرون. هو فكرون بصح في عالم الخيال هو وزير تاع القمر وتاع الفضاء. حكيم حكيم، وين هذه بعيدة؟ في عالم عالم الخيال. عالم الخيال ماشي بلاد هذه عالم الخيال هذه. واش هذا؟ تعرفوش نفهمكم فيها اذا خليتونا انا وفكرون نمشيو معاكم للقمر. واش قلتي؟ صح، هيا نمشيو. نمشيو معاكم. ايه دينا معاك. ايه حكيم لازم يخلصوا. لا ما لازمش يخلصوا حكيمهم صحابي. حكي شكون اللي صحابك؟ لا حبيت تقول ما افندي ما لازمش. لا احنا صحابها. كيفاش خربطتي لها كل شيء؟ هاي هاي نروحوا. ايه بس فهمنا وش هي علم الخيال حكيم. علم الخيال، علم الخيال هو عالم سحري. تعرفوش نشوفوا الأستاذ مختار، لأن الأستاذ مختار يعرف كل شيء. أيوة بالضبط. لا الأستاذ مختار. مرحبا بكم. الأستاذ مختار من جامعة بشار، يحلم بالليل وبالنهار. الأولاد حابين يعرفوا واش عالم الخيال هذا. بكري في قديم الزمان كانوا الناس يحكيوا قصص وخرافات خيالية بحيث يخليونا نسافروا بالخيال تاعنا معاهم، وهذا يأكد أن صفة الإبداع كانت موجودة عند اللي يقصص وعند اللي يسمع. أيوة. عالم الخيال فيه كل شيء ممكن، يقدر الإنسان يطير أو يمشي بسرعة أو يعيش في أعماق البحر أو يخاطب الحيوانات ويفهم لغتهم. من بعد نعطيك تاكل. هيا. هيه كمل. كثير من الحوايج نشوفوها الآن كالسيارة، القطار، غزو الفضاء، التلفزيون، الإنترنت، السينما، إلى آخره إلى آخره، كانت إلا في خيال الإنسان، مجرد أحلام. عالم الخيال ضروري يخرج الإنسان من الهموم اليومية شوية، بصح ما تطولش بزاف، لازم ترجع للواقع. هيا. إيه. هيا خلينا دوك نحلم شوية لأن خدمت بزاف. شكرا الأستاذ مختار. هاي درك شفتوا، درك عرفتوا، فهمتوا؟ فهمنا كل شيء، لأن نسوق الصاروخ. صح هي تسوق الصاروخ، تعرف كل شيء. وانا ثاني. انت ثاني. وانا ما نحتاج نفهم، خطاش انا وزير القمر. شفت كيفاش؟ هيا نروحوا، بصح كون نروحوا واش؟ نخليو مماني وحدها. واش خممتوا نديو مماني معانا؟ لا، ما نديوش ماماني، ماماني ما تعرف والو في عالم الخيال. مماني ما تعرف والو في عالم الخيال؟ وشكون اللي قال لك هذا الشيء؟ ما نعرف. ما تعرفيش، لازم نسقسيوها. إيه. سيوها. لازم نسقسيوها. ايوا بالضبط. خطاش فكرون. هي إيه. خطاش انايا. انت وزير القمر، شفت كيفاه افندي؟ يا اخي انت ثاني ما كان مشكلة بالنسبة لك. ندوها معنا. ندوها معنا، ايوا. هاي درك نشوفوها لهنا. ماماني. ماماني، ماماني، ماماني. ما رانيش طرش، يعني نسمع فيك، هيا ازرع ينبت. قال لك قطوسه قالت لك ما تعرفيش عالم الخيال. ايه، عالم الخيال، يعني كنت عايشة فيه وما زلت عايشة فيه. كنت صغيرة بكري، كنت ديما نتخيل اني شوف دوك نحكي لك. بكري كنت صغيرة، كنت كيف خاصة كي يجي الليل نشوف القمر والنجوم، نولي نخزر معاهم ونشوف، ونحب مرات نحب ننقز ونحي النجمة في يدي باش تدير لي الضوء، وننقز ننقز، ومن بعد يخرجوا لي جناح في ظهري ونطير كي بوبشيرة، كي الفراشة تاع الليل، نطلع حتى النجوم ونلقى النجمة طافية نمسحها، ومن بعد نروح للقمر، نقعد ساعة فوق القمر ونشوف الأرض، نشوف الصحراء، نشوف الرمال، ونشوف الجمال، ونهز حجرة ونرميها في البحر. ونسمع حتى الماء يطلع لي حتى الوجه، ومن بعد ننقز نهبط للبحر تحت الماء، نهدر مع الحوت، ومن بعد نخرج، ونخرج شايحة، ومن بعد نولي من بانش من شافش كي الخيال، ونروح لبابا يكون راقد نتختخو يضحك وينوض، شكون يتختخ فيا؟ وما على بالوش انا ولا نضحك. هذه بكري كي كنت صغيرة، وهذاك الشيء اللي كنت نحلم به هاني نصورو له. هذه اني انا طايرة فوق الصحراء. ايه ماما. دي هاي ها النجوم. انا راني ملور، انا ما تشوفنيش. لازم مرة مرة الإنسان يخرج من هذيك هموم الدنيا اليومية باش ينسى شوية ويولي شوية فرحان ويبقى صغير كي الطفل، بصح لازمك ترجع للواقع. ماماني يعطيك الصحة. هاي أنا دخلتوني درك للواقع. ليلة سعيدة، بالسلامة. ايه بسلامة ماماني. سلامة سلامة، بالك درك نجيو نديوك معانا. سلامة. سلامة ماماني. سلامة ماماني. سلامة ماما. ها شفتي قطوسة؟ حكيم. ايه. ماماني نجم تروح معانا؟ تقدر تروح معانا؟ تقدر تروح معانا. ندوها. نديوها معانا. نديوها معانا حكيم. ايوا نديوها معانا. إيه، نديوها معانا. على خاطر انت وزير تاع القمر. ايوا بصح حسن عندنا مشكلة. واش؟ إيه احنا في ربعة نروحوا في الصاروخ هذا صغير شوية. اي خليو ماماني، خاطر ماماني كانت قبل في القمر، راه شافت القمر. ايه، خليو ماماني، خليوها، خليوها بركه. خليوها ونروحوا مع بعض، وممكن نرجعوا المرة الجاية نديهم معانا. المرة الجاية. المرة الجاية. هيا، راكم واجدين؟ انا واجدين. اصلا نركب، هيا. ورواحكم. لازم بروم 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 بروم. انا نسوق الصاروخ. استنى، بروم. انا اللي نسوق، انا اللي نسوق. راحكم راحكم. شوف لي البحر، شوف الجبال، شوف الجبال وشوف الشو العاصمة. عندنا مشكلة. اسمع، استنى، احبس، ما عندناش البنزين، فضلنا البنزين، فضلنا البنزين. تبارك البنزين. ودرك حقين. مانيش عارفة. أنا ثاني معاه مانيش عارف. ودرنا. وقيلة تودرنا، تودرنا. كيفاش نرجعوا درك وما عندناش الماكلة وما عندناش الماء، ودرك يتيح الليل ويجيو الغوال ويجي الناموسة قدهك، الناموسة قد الطيارة، ويجيو العنكبوت. حتى هو. واش راكم خايفين؟ أنا خايفين. بصح انت وزير القمر. أني ما نخافش. أنا ما نخافش. أنا نروح، نحب نروح. أنا خايفة. حكيم. بصح حكيم. دروك. حكيم. راني عندي الحل. استنى استنى استنى. شوف المبعوث، بالك هو عنده الحل. سي المبعوث. ها وش قال المبعوث؟ السلام عليكم. السلامة، ما عندوش الحل. واش نديروا الآن؟ نطيروا هنا بالزربية. نطيروا بالزربية، هيا نطيروا بالزربية. راكم واجدين؟ أنا واجد. حكيم تروح. أنا نحب نروح. تروح، نروحوا ونطلعوا للقمر، نشوفوا النجوم ونشوفوا المريخ ونشوفوا السحاب ونشوفوا العالم لتحت، ونطيروا كي الفراخ. تروحوا معايا كيما ماماني، تروحوا معايا للقمر. حكيم أنا نروح معاك. روحوا. راكم واجدين؟ واجدين. هيا يا هيا معايا، اطلع اركب في الزربية، ما تخاف ما تدهش، نقلع بشوية، انت يا وانا يا سوا. ها يا هيا معايا، نطير ونفرفر في الفضاء، نشوف القمر والنجوم في السماء، انت يا وانا يا غاية. نحكي لك حكاية تاع كان يا ما كان، نمشو نزورو عالم النسيان، ألف ليلة وليلة ونعيش روايات، نروح ندور ونسافر عبر الزمان. ها يا هيا معايا، نطير ونفرفر في الفضاء، نشوف القمر والنجوم في السماء، انت يا وانا يا غاية، انت يا وانا يا، كونوا فرحانين لأننا شفنا عالم الخيال. درك شفنا وغامرنا وعرفنا وغادرنا، هذه الرحلة تبقى لنا في البال. ها يا هيا معايا، نطير ونفرفر في الفضاء، نشوف القمر والنجوم في السماء، انتايا وانا يا غاية. حتى انتم ثاني، هيا السلام عليكم وحلموا. سلامة. يلا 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 بينا، يلا راح الحال علينا، هيا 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 بينا، عجايب تستنى فينا، نكتب نقرا نسمع ونشوف الأرقام والحروف، نمرح نلعب يا أطفال بالألوان وبالأشكال. أليف بتا أليف بتا، أين كيف متى نحتاج أليف بتا؟ أليف بتا أليف بتا، لما كيف متى نعرف ألف بتا؟ يلا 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 بينا، يلا راح الحال علينا، هيا.